جتي ليار پيرون پٽن تي پچن ٿا، هو جتي ليار پيرون پٽن تي پچن ٿا، اتان منهنجا مارو، اتان منهنجا مارو ميار منجهن ٿا، جتي ليار پيرون، جتي ليار پيرون پٽن تي پچن ٿا، هو جتي ليار پيرون پٽن تي پچن ٿا، اتان منهنجا مارو، اتان منهنجا سانگي ميار منجهن ٿا، جتي ليار پيرون. ٿر جيڪو نه صرف فطرت جي حسن سان مالا مال آهي پر قدرتي معدني وسيلن سان پڻ ڀريل آهي. جتي نه رڳو حسناڪيون آهن پر ٿر جي دامن ۾ ٿيندڙ ميوات پڻ انهي حسين خطي کي رونق بخشي چار چنڊ لڳايو ڇڏي. ماروي جي محبوب ديس جي انهن دل کي وڻندڙ ميوات ۾ پيرون جنهن کي ٿر واسي پيلو به چون، ٿرپارڪر جي خاص سوغات طور مشهور آهي، جيڪي ڄار جي وڻ ۾ ٿيندا آهن. ڄار ٿر جو اهم ۽ هميشه سائو رهندڙ وڻ آهي. اپريل جي آغاز کان ئي ٿرپارڪر جي ڀورين ڀٽن تي بيٺل ڄارن جي لامن تي لڏندڙ رتا مٺا پيرون گرم هوائن سان گڏ رقص ڪري رهيا آهن. ٿر جي سوکڙي قدرتي ميوو پيرون پچي راس ٿي ويا آهن، جنهن سان ماروئڙن جي مکڙن تي بي پناهه خوشي ۽ مرڪون موٽي آيون آهن. مٺاڻ سان ڀرپور پيرون ماڻهن توڙي پکي پکڻ جي توجهه جو مرڪز بڻيل آهن. پيرون جي مند ۾ ڪيترائي ڏيهي توڙي پرڏيهي پکي ججهي تعداد ۾ پهچي پيرون جي مختلف ذائقن مان لطف اندوز ٿيندا آهن. ڄار جا پيرون ٿر جي ماڻهن لاء ڄڻ ته انگور هجن، جنهن کي ٿرواسي وڏي چاهه سان کائيندا آهن ۽ پنهنجن پيارن دوستن ۽ عزيزن کي تحفي طور پڻ موڪليندا آهن. پيرون جي خاص لذت ۽ ذائقو هوندو آهي، جنهن کي مقامي ماڻهو ۽ چوپايو مال پڻ بيحد پسند ڪندو آهي. پيرون جي موسم ۾ صبح ٿيڻ سان ئي ٻار، عورتون توڙي مرد مختلف ٿانو کڻي ڄارن تي چڙهي پيرون چونڊيندا آهن ۽ ائين ٿر جي ڌرتي جي هنج من موهيندڙ بڻجي ويندي آهي. بچيل پيرون کي ڪپڙو وڇائي سڪائيندا آهن، جنهن کي ڪوڪڙ سڏيو ويندو آهي. ڏڪار وقت اهي پيرون يعني ڪوڪڙ به سندن ۽ جانورن جي خوراڪ جو اهم وسيلو آهن. جڏهن ته ٿري ماروئڙا انهن لذيذ پيرون مان ڳڙ پڻ ٺاهيندا آهن. انهي کان سواء پيرون ٿر واسين لاء روزگار جو پڻ اهم ذريعو آهي. ڳوٺن جا ماڻهو پيرون چونڊي شهر ۾ وڪڻي ناڻو ڪمائيندا آهن. ننڍي کنڊ جي عظيم شاعر شيخ اياز مارو ماڻهن کي پيرون جي مند ۾ خوش ڏٺو، تڏهن ماروئڙن ۽ پيرون کي پنهنجي شاعري ۾ سرجيندي چيو. روز جهولو لڳي، روز پيرون پچن، شال مارو اچن، شال مارو اچن.